فريت واهدو زحفس ክርስቶስ ተንሥአ እሙታን በአብይ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዞ ለአዳም ሰላም ሚእዜሰ ይኩን ፍስሐ ወሰላም ዘመነ ፍስሐ ዘመነ ሰላም ዘመነ አሕድነት ዘመነ ፍቅር ይግበረልና እግዚአብሔር አምላክ ብሩህ ዘመነ ትንሣኤውን ይግበረልና ብሩህ በዓለ ሃምሳ ይግበረልና መላእኩና ኩናት ዓለም ኮንኩም እነዚህ መርሃ ግብር ተከታተሉ ከመይ ቀኒሁም ከመይ ጸኒሁም በአርከስ ሎሚ زهوخ مدب قطامي الزرارة بخوين سلو زلو كم سريم زلهم زوم بزو باباس ناي إثيوبيا أول سينودوس ناي إثيوبيا باباسيوم ناي مراب شوا باباس بزو أونا جبريل استوحاليهم الزرارة بز جبرا نجار بفلاي نجار ماريم كم مخانو دما لكله تأفافن أسكافن كل زي أكاد دوغما مخانو ماريولوجي نجار ماريم أمست رسقاوية كرسوس أملاخنا كاب قدس دنجل ماريم كاب سقا كانوا سا نفسه سيدو فتوم أملاخ كونه بالكلنا كاب إميتاچن زبل نجار ماريم سفيح أستمرو أب أيماد مستير زوهاب تمرتي مالتي بجزار أصول نايميتاچن أستمرو ماريولوجي نجار ماريم كابتي دسبيت كريستيانا بخبز حلوتو كمون قدوسان ليقان ጳጳሳት ከሐዋርያት ጀምሮም ሰለስቱሙት ኩላቶም አብለል ሜታችን ዝመጽ መንፈቅናን ክህደትን ንነገረ ስጋዌ በሙሉ ነሳልቨሽን ነገረ ድህነት አዚዩ ጸላዊ ከመውን መሰረት ስለዘሆነ ናይ ሜታችን ነገር ሰብ ህጸጽ እንተምጪው አብቲ ነገረ ስጋዌ ወይ ማተናይ ክርስቶስ ምልአት ድህነት ህንጻ قوم نجار كله يكلني ويدما أبتي مسارات كل كلهم بعلو كرسوس أملاخنا مساراتيو نجار نمست راس الجاوي ما بجسيو نجار ماريام سلازقنا إذا مالت توحدو كالس جاكونا أما هذا نقول ماريام سافت سامي بخال الزرارة ناتو تلف عبيلهم سوات كجاجي يفتنو مزحات فلفلات سلازلو تحدثوا نجارات كنتو قولهم يجبعنا كل جزء بسم مسكال زمزة بسم ناي باباس كوفي زمزة بسم ناي كنز زمزة بسم تي عزينا أن قراء كل شيء تكشانا مع عرقات بيتكشان نتيو كتال النزفتن دما هندو قولي يجبعي سلازم أركس نظام بطول إكاباس أو نجبريل بيت كريستيان منافق إلى كسازي وجزته منافق إلنا أتثان إحنا إنه نورور أرك نورور أين خلينا نجرجن أستمهرو كمتي مجبي بشتو حمادي تعمز فلات حدثب أكيدو أستمهرو أقرارو من قصة أساتو تي نايك على جزافير كابوش زوجهم منات أف كامل أثبت الزاربيو كوت إنكلو قال نجارات زرقي نجارات هاللويم نجرجن السوني جيزان حدقو حفش شوقن إذا مدرخ زم جمرة عيناي مدرخين من مدرخي أبيناي مدرخيم زمهرو زرلو بمنتهى قطعمي تقال እግዚአብሔር ከንምንታይ ተላዒሉ እሜታችን ከቤዛዊተ ዓለም ትባሃሉ አይትባሃል በመጽሐፍቲ እንታይን ምንባል ይኸን ድንግል ማርያም ቤዛዊተ ዓለም ክባሃል ከላሜታችን ከእንታይ ማለት ቤዛነት ዝብል እንታይ ማለት እዩ ምስተርጉሙ እዚ ከምዛ ዓይነት ነገራት አነጋግራ ኦርቶዶክሳዊ ቤተክርስቲያን ከድንግል ማርያም ቤዛዊተ ዓለም ክትብላ خላ በጃ ዝኾንኩና መስቀል ተሰቂልካ አድሕንከና ንክትብል ያሆም ትብል እዚ ፍጹም ፕሮቴስታንት ነው ዓለም بتنقل بسيرة نمأمنان بزوح كمزن نقولو كبيت كريستيان بزحت نمأمنان زوصلو كمزن نزن زع مثلا نقول مريم عملاق يكون تقولوا أن نقول مريم الحينات نايلكم نقول مريم تناي ناي عدحان النت ويدما ناي مدحان نكرسوس قد يفكون نقول مريم بهابكم نعاهم فتأرتلوا أن نقولوا كجاجيو لزوجل مالتي زي كمزع مثلا بزحت نورتلوس صهدو توكلتي إن نقولوا قابعهم جيرم ديوم نصلهم جيرم ديوم شاش متمتميهم جيرم ديوم هتصوت زخانة جبوا زخانة أستمهرو كمهور كم حلال يفولهم حجي نزي بزي ساعات ويبز جزء بهتصوت بعض من الحناهم كميديا كم channel مرجت إنان متكلنا تناي أرطل الصحابة بيكشان أستمهرو زخانة سلا زخانة الصوت انكف كل دما النقطة ملو
حقي لأمبر حدا عبي حدا نشتي كلنا بكرسوس عبيت كلنا بإجابة كبراتنا ودلو قوال عبدون اشتي ادمه وذا ترفع زغلو بتعجلالص አደ አንበር ካህፃናት ኮይኖም ከም በዓል ቅዱስ ጭርቆስ ንክርስትና እምነቶም ንማዕቶም ሐቂ ዝመስከሩ አብቅድሚ ምድራን አርሚን ምድራን ነገሳት ስለዚህ አቢን اشتي ወይ ድማ ቆልዓዩ አቢ ጓልያ ወዲያ ዝማዕርጋሉ ዝማዕርገ ይብሉን በህምዝ አይነት ዝርእ ጥራህ አይኮነን ብርግጽ እግዚአብሔር አምላክ አማዕርግ معارك مهنات بمقبار نهزبي عقب مهناتو سيم لنا نولاوي هير ناوت قدس بيت كريستيان حيواي زخونه غواساي ويدما ابو شملنا نابلت كابليك بسنا كابتركنا سنت حصلو لي كانا اباسات بصام كانا اباساتن كانات ابوتات اغلغلتن نخلاتهم قدمان ابوتاتون انور نولاوي هير نابلو وتن مغواسه كيبتنا تناباغه كيبتنا هو حيوي زخونه اغلغالي حيوي زخونه ابو حيوي زخونه غواساي شملنا نابلو اتي زعرف ابو باباس مس عرفه مالت ناب እግዚአብሔር خيد بموت مسافله ات باباس بدحري قصيلو لشيم دما كوم نابلت اسبيت حسنا ناصليتا مالت ابزحج زلنا يا زمن ابزحج زلنا غزي ፈተና ላይ ቀድሙን ኒሪ ፈተናታት حدش ነገር የለውም ሁሉ ጊዜ ምክንያቱ ሓደ ጊዜ ተበስና በዚሁን በቲ እቶም በሐጢያትም በሕማቅ ግብርን ናብሽመ ዝመጹ ንማሰፍቲም እቶም ብንጽህና በቅድስና ድመጹ ድማ ንህዝቢ ናብ ጽቡቅ ነገር ነው መርሐምሞ በመሰረቱ ግን ስርዓት በጵስና ኮንፎልጣ ይግባይ ስርዓት በጵስና ሽመት በጵስና ድስቤተክሻና ሸም ከላ ነገዛ ርሱ ናሽመት ስርዓት አለው ማለት ይሁንታ ኢትናይ ስርዓት ሽመት ድማ አብቲ ቅዳሴ ማርያም አብ ትርጓሜ ወይ ቀዳማይ ጉባኤ ናይ ባህርያቆስ ነገር ከምጽንኮላ ባህርያቆስ ዘይተማህረ ነገር ግን ግብረ ገብነት ማለት ቅድስና ዘሎ አቦ ነበር ጸዋሚ ተሐራሚ ጸላይ እትጉ መንፈሳዊ ፈቃር ሩህሮ ትሑት እዚአቶም ግብረ ገብነት እንብሎም ማለት እዩ ከም ድማ ፍልጠትካ ሊቅነት እንብልካ በጉቡ በተሐዋርያዊ ዝመጸ ናይ ቤተክርስቲያን ሰንሰለታው ትምርት ድማ ካብ እግር አቦታቱ ትምርት በዝግባ አጠናቂቁ መምህራን ዝመስከሩሉ መምህር ማለት እዩ ስለዚህ ዝተማህረን ትኾን ይሸም ኢሎም ከመይ በትምርቱ መመናን ካብ ሕማቅ እንት ክሕሉ በመሰረቱ ዝተማህረን ግብረ ገብነትን ዘሎ ዝያዳ ዝምረጽ ነገር ግን ዝተማህረን ትኾን ግብረ ገብነት ይጎሎ ግብረ ገብነት እንት ኮይንሃ ትምርት ዝጎሎ ኮን ይኽል ክልቱ አማል እንተረኸብ ተተረኸበስ ስበለጸ بصلوت بصلوت بنقحت كله مؤمنان يعق مالك ابزحج ساعات ابوصان يقان باباسات حاديو كوغولم زرايلو يم كلتو زمالو خالو كابوصان باباسات تمرت ليقنتن غبرغبنت كا تحتنا منفساونتن صوم صلوتن تحرمت كله ነገር ዘካተተለው እታ አብ ገዳም ዝነበሮም መንፈሳዊ ህይወት ናይ ጾም ናይ ጸሎት ናይ ቅድስና ነት ሁሉሱ ሐሊሙ ናይ ዓለም ነገር ኣብ ዓለም ስመጹን ምእመናን ኩጓሲዩ ጥዑም መብልዕን ጥዑም መስተን ወይካ ብዝሕ ደሞዛት ክፍሊት ስለስተዋሃቦም በወዘ ተርፈ በሐጪሩ ደሞዞም ዝያዳ ሳቶም ፈልጦ ሓፈሻው ግን ብዙሕ ነገራት ናቢኖም መኪና ስለተገብረሎም ካለ ነገር ስለተጣዓመሎም ዘይሰናኸሉ ጽናዓት አለው ካፍቲ ቆሎም ወርጣም ወይ ድማ እንተበልዕቲ መግቡን ንኡመተ ስጋ ዝአክል ክሳዕ ክንዱ ብስጋድ መጽፈተና ክቢ ስለዝኾነ ገዛ አርሶም ካብ ጾር ዝሕሉ ዝዓት አለው ወይም ንዑ ከዓቀቡ በትምርት በፍልጠት ድማ እናተጠንቆማት በጾም ጸሎት እናሃለው ነገር ግን ግብረ ገብነቶም ወላ ዘይ ምህላው እንተፈተኖም በትምርት ገዛ እርሶም ካዝሕሉ ለው ስለዚህ ተበስና ክንብል ከለና ክህነቱን ኮቢ ዲቁናን ኮቢ ማዕርጋት ኩሉ ጊዜ ሓደ ጊዜ ከይተማህረ ይቅሽነ ድሽም አከለ ከይተማህረ ዲቁና ግድን እትትምርት ሳዝ ፈለጥካ ግድን እከለ ይፍለጦ ግድን ሐዋርያት ፈላጣት ኒሮም ናብ እግዚአብሔር ከመርጾም ኮሎ ክርስቶስ አምናኻ ከሐረም ኮሎ ሐዋርያት ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ገላያቶም አመርከም ገላያቶም አመጓሰ ገላያቶም አብናይ ኢደ ስራሐት ወይ ኢደ ጥበብ ገላያቶም አብቀረጽ አብሰፈላሊ ህይወቶም ዝነበረካ ሓሙሽ ቦታታት ዘምጾም ስለዚህ ኮሚኒቲ ህይወት ኩሉ ጊዜ ዝተማህረ ኾን ይኽእል ዘይተማህረ ኾን ይኽእል ናፍልጦ ንቑሕ ኾን ይኽእል ናፍልጦ ድማ ደንጓይ ኾን ይኽእል በሐፈሻ ግን ስለዝፈላጥ ዝኾነ ይጸድቅ ወይ ስለዘይፈልጥ ድማ ይኹነን ይረክስ ኢልና
كنزارون عين خلينا قوم عينت مسرت أزخون إيفيدنس جبتون يلن سلزي نزي مسارتون حواراوي سنسلتاوي ويستمهر ويدما قبر قبنت ويدما استمهرن قبر قبنت كلتي زحازة مالت كلتيهم زت أمر كركو خلو نحنت هاجر نحنت هايمانت مسوسو يعنو ديو مالت عندي مالت نقرقم بحدي انت ترخص بحدي انت ترخص دهون قولنهم إنها تمالال يخلو سلازي توم فلتت أفلتتهم أبتنا الدوغما استمهرو زغ استفلالي تلقى خلوهم يخلي جين مثالي زوم بسوء أو نقبريل ناي ملأخت ناي من محللاف روتا أندبتهم ناي مزراب تخلو عم مدرخ ويدما ملأخت ناي متحلاف زلوم تلقى يرر لي نقرقن أبت الدوغما أبتي عدسا من نبلو تنكر زوالة تمرتين أرطور صار بيتكشان دوغما دما بمسارة بينا عن التمرتين متيم أنا فلتي تابيت كرسان سلت فلت وحنقو بعلا ويدما بعلم قريبهم هو تمن دحربايتهم من أرطور صار بيت كرسان زلوا عم تعاون نتتمرت خبخمي أم محل علي فمو سلامنت أمك أبز مدرخ زي كالعلو فتينهم زبل حفشاوي كل نجر بعلم مرسوزه اللي خون إثناءهم حسابات بخمين من تاين علامة تزاربهم مزبل كاسيلنا كرينا قديم ما توز قبر زل خجن كابتلي ويدما كأتا كمتسلام وزترفت العلو الزرب أيقونن بيتكرسان علاتهم أبعد سينودس يوم سينودس كألهم زمرهم أبناء إثيوبيا بعلم نوعلم بميديا دوت أصل زقنا زي زحات حواتنا ممنان أرطوس على بيتكرسان مبزحت وكمان انتبلنا كابنا يسبكت تجرنياتات العلي نعم حرنيات مرتتات سم كمين كان بعل أبا قبل كيدان كالأتون ذا أمصلو عبيتي ممران ليكاونتي بزحات زلو بعل ليكاونت إزرا كان بعل ليكاونت ينتهرد كاسا أم بحاتيرو بزحات مأذن كان بعل مجاوي حدث سبها دامت مجاوي حدث شتو كان بعل يكون هنا كايله يكون يرجع لا أمصلو بزحات قالوا بسم كنزرزر نقلينا حفشاو سلازي تايكم للي بمزحي ممحران زلوه إذا مالت أبناء إرتراس وسالفيشان ون أبزح الشعب بزح نايت برنا تمرتي سبكتات أستمرتات إلا أخلي لذي مسكيزي دما إجزار أملاق بأقلقلات سفح أقلقلات ناي ميديا بإرتران زلو لي كاونت خلاتهم بصدو دما كوم النابلة كعبي مالتيو بحفشان تاين مبالي أميديا تمكرون سفين أقلقلات جيزين زلوم نايتيبيا أرصاد بيتكشان بمحرنيا قلل بزبالة سب كالتفون تقولنا قرار قانق أبو مخان يسمعي ولا تزي تزارب بزح سب يسمعوا سلازي نزل سمعوا سب كعنكاف كوم دما بتوم كل جزين بيتكرسيان دهم قلنا نادليو بتن كوغ وازعلو تحدثون فلفلات كا نتممن مليشون كهوهو كم زيوم عنا المحجة حدا أب تيك توك تبقيسو زود أصقادو قال زبل ناي جنوستيك أستمرو جنوستيزم كم زعينتو أستمرو زحزلة بوزح الزرارة كوين نيري سلازي كم زيوم عنا نقرات نايميلي عزيم فتنتيهم يخون دا أمبر أب إميتاتشز متنقرقن كان عقصو حين خلينا أنا إميتاتشم فقري نكسوس أملاخنا فقري نحنا كساب كندزي أب دوغما زمت نقر تعفاف سلازخونه نيشتي مبرخن هو اللي قباي مالتيو سلازي نابتني عنتوي جمركو حساب كود أباس مالت بقى بتمرت الدوغما نسبلا بقى ودي مالت كومو أيقونة كل جزء ببوراكي بتي معرق بيتكرسيان لعلواي نايسينودس عبالاتكم مهانمتن ببوراكي ناي سرعات بيتكرسيان زولو لعلواي نقرات كله يحلو يمسينودس نقر قن ناي دوغما زخون عينت نقرات كرز ولا نقر انتليو نابليك أونت قبائي يمرح أزي مالت كاباباسات ليكنتن قبل قبلنتن زمالو كله يخلي نقر قن أبتي نايليك أونت قبائي أون أبال كوينو مستمليك أونت قبائيون بتليك نتم مستمليك أونت خوينوم يمرمرون يمامين دامبر سينو أبال سينو دسي معنا ليك أباباسيمو كمد الله كزلي مدرخ رخيبه كمد الله خنطري ويلما دله قالك زاير كوصي بقى نتا بيتكسان وكيل دله من اختك محل في زبحال يلن لذي بفلايك از حج زلنا زمن تعفاف سلازخونه ميديا كمان ابزي هاجر السكتكا ابزي بوتخاسي كهدكا كمزي عالماو مدرخات كتمسلون السو نوعلو نقفيتا زنقفي مالتي سلازي تزلو مدرخ مجمرا انتاي مدرخ يو سلمتاي ناو متيوم أبوهم مهانم أبزخونه بستوها مدرخ انقوان نسون انقوان يقاباس زخونه دياقونهم كانون بتزلو ممهرناتو بتزلو قال اجابير تعديمو كمهري خلي
عديم أي مهار يكون مسارة تجن اتمدرخ زلوا كم ذنري زلنا اتمدرخ زلوا مجمران أي فنات تصدق استوحى مدرخي الدراجيو بيتكشان يكونن نتا الدراج كسب سلا دهنو استاجيرم كمستديو لك عبيتكشان كم زلوا نخمسل تغيروا له فشاو سلا قدسان سلا زخونه سلا دهنو سلا زخونه اتسرعت املخوتنا سلا دهنو معرق صلوت سلا زخونه حفشاو بيتنا خم نغبرو ساتون ابزي تتقيمون له تا بيت كريستيان خمي فائداتو بخميم ابزي بحثيو بزح محجي اباس غدات يريو بمولم ونانا نايزي مرحا غبرو ويدما نزي فناتا تصقم علو مس بروتستانت زنبر بروتستانت بزح نغرات አዳራሻትና ሀፈተ ምስቶን ፓስተራት ብዙ ዛይዝ ነበረይ ተመሊሰና ቤተክርስቲያን የሚስበለግን ቀጥታና አገልግሎት ክትፈቅድ ከላታ ቤተክርስቲያን ዝሕዝን ይሁን ዳንበር አምና ኢትዮጵያ ኦርቶዶክስ ቤተክርስቲያን አገዛ እርሳ ብዙ እዩ ፈተናታት አልዋ አምና ኤርትራ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ካና ይባልና እዩ ፈተናታት አለና ስለዚህ እዚ ተአፋፍን ጸላም ስለዝሆነ ግን ከንዛራሩ ዝግባይ ስለዚህ በመሰረቱ እዚ ፍኖተ ጽድ ብዙ ሒዘ በግምገማና ተራየ ተክሳጽን ብዙህ ነገራትን እናተዋህቦ ንሕና ካብ መንፍቅና ወይ ካብ ናይ ተሐድሶ ምን ምትነኻፋት ኢዴብልናን ንሕና ንጻቲና ንሕና አቦታት ናይ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ሳቶም ዝመርሑና ንዓቶም አፍቂና ኢና ብዝብል ፍቃድ ብዛሃቦ መሰረት ካብ ናይ ኦርቶዶክስ ናይ ኢትዮጵያ ዝኸይድ መርሃ ግብሪ ብዙሕ ግዜ ግን ኣብ ዝኾነ ዓይነት ነገር ቅድም ኣብ ናይ መዝሙራት እዮም ዝያዳ ዝንቀፍ ነይሮም ኣብቲ ናይ በገና ናይ ክራር ግርፊ ዝበሃል ከምዚ ናይ ዓለማዊ ደርፊ ጌርካ መውቃዕ ኣብቲ ጠቃቀማ እንደገና ድማ ገለገለ ድማ ትመድረኽ ድማ ኣብ ውሽጢ ሓድሕዶም ናይ ምስጢር ዝወፀ ነይሩ እዩ ብሓፂሩ ንሱ ናይ ሚድያ ቃልዕ ጌሮም ኣውፅኦም ነይሮም እዮም ምስ ፕሮቴስታንትን ምስ ናይ ተሃድሶን ዝነበሮም ምትንኻፋት እንተኾነ ግን ንበደላቶም ይቕሬታ እናበሉ ሳብ ሕጂ ኣሎ ስለዚህ ኣብ ከምዚ ዓይነት መድረኽ ለሕጁ ኣስተምሩ ኣካይዱ ኣብ ሰንኳፍ ወይ ድማ ኣብ ሰንከልከል ዘሎ መድረኽ እዞም ኣቦዚኦም ኣብ ዝቐረባ ግዜ ብፍላይ ተደጋጋሚ ሩታ አንደበት ኣነጋግሮም ኣዝዩ ቃል እግዚአብሔርን ኣተሓዞም ጽፉፍ ክበሃል ብዝኽእል ማለት በቲ ግእዝ ኣጣቐሳ ወይ ድማ ገለገለ ናይ መጽሓፍቲ ጣቕሶም ሜላ ስክረት ብንብሎ ማለት እዩ በቲ ዘሎም ተውበ ጸጋ ክምህሩ ደሲሎም ኮን ይኽእል ግን ሓፈሻው ግን ኣብቲ ናይ ዶግማ መጽሓፍቲ ምንባብ ድማ እዚኦም ሊቀ ጳጳስ ስለዝኾኑ ኣይተማሃሩን ከምዚ ኮኑን ክንብላይ ንኽእልና ግን ኣብ ናይ ሜታችን ዝመፀ ናይ እምየ ቤዛነሽ አሉ ለዓለም ወይ ደግሞ ናይ እምየ ቤዛነሽ አሉ ለዓለም ማለት ቤዛዊት ዓለም ይኺሎምኺ ናይ አዴና ማርያም ናይ ዓለም እንታይ ቤዛዊት ናይ ዓለም እናበላ አዴታት በመሐርኛ ከምዚ ኣብ ደብረ ሲና ኣብ ገለ ኸይድ ከለዋ አቤት አዴታትና አዴ ማርያም ሓሊፋ ሰተሰማሃር ጨናዛ መንገዲ ገለኹም ታዝብል ኣሎ ናይ አዴታት ሓቂ ብዙሕ ኮሚታት ዓይነት ነገር ምስጋና ዘቕርቦ ኣብዛ ዓዲ ድማ ከምኡ ዓይነት ነገር ኣሎ ማለት እዩ ግን ኩሉ መንእሰይ ሓፈሻው ግን ናይ እምየ እንዳበለ ኩሉ ይዝምር ማለት እዩ መዝሙሩ እንታይ ሞት ስሕተቱ ትጌጋ ብግዝ ተጠቕስዋ ዝያዳ ማሓሸታ ኣምሓርኛ ክንሰምዕ ኢና ታዝበሏ ሓፈሻው ግን ብግዛ ቤዛዊት ኩሉ ዓለም ይበሃል ዳ ይበሃል ብመጽሓፍተናስ ከም ዝብል ኣሎ ደየለን እዩ እተቀንድ ማለት እዩ ስለዚህ እስከናፍትናቶም ሓሳብ መጀመርያ ንስማዕየሞ ኣብ ዘይቦቱ ዝተጠቕሰ ጠቕሲ ይብልኣነ ግን ስለ ነገረ ድህነት ስለ ኣድሓኒ ስለ ጎይታ ኣምላኽና መድሓናን ኢየሱስ ክርስቶስ ስለ ዝተበጀወና ስለ እንዲዮም ንምህር ዘሎ ኣርእስቲ ቦትኡ ተተልዓለታይ ፀገም ኣሎ ክብል ይኽእል ሰብ هو ክርስቶስ ክላዓል ከሎ ሜታችን ትተርፍ ኣይኮነትን ምስለ ፍቁር ወልዳ ኩሉ ግዜ ቅዱስ ቤተክርስቲያንና ምስለ ፍቁር ወልዳ ሜታችን ምስለ ፍቁር ወልዳ ስለ ኣድህኖ ብዓቢ ኣብ ቤተክርስቲያን ኣይፈልነ ኣብ ዝኾነ ተናይ ስርዓት ኣምልኾ ተኣምረ ማርያም ከይተነበ ቅዳሴ ኣይእቶን بحثيرو أبت سرعة كله ميتاچين بخمي منجد بناء أمالادنة لعول أمالادنة ومراحة منجس السماعات نبلاون زون كحمومي بز حجين ولا لو ما عندي نزار عرو تمرتمو سلاز زوز حموم تحدثهم زوز حموم في الفلاتيم جين تحدث يقولون أنا نقول عمل شو كيبساچو مو تابيت كريستيان بأستمر وقت تحدث سايتنا كم زياتهم زعم الصلب أباساتون
بجيجا سلت تزارو بيت كريستيان مزيا نا إثيوبيا خمزيلا إلكا كزرب أيكن سلازي بيت كريستيان نا إثيوبيا وننتخونت تصنع زخنا نجزء رصا استمروا الله سلازي سبات كحال فيهم تبيت كريستيان وتيت نايتهم أبز مدري زيابير زخبرهم حواريان أبوه لازم تحيز متأسن صلاتاو بحفشة بيت كريستيان متسويع بيت كريستيان تقصد حدا باباس حدا خان حدا مناقوسكن ولا حديرنا فتاري يخي صدق صريحه اثر حلما اغزابير مزنو ابز مدر دما سينودوسن تي باغلغلوت يشومون زمر حازلنا تا بيتكشان حوراويتكا يمزنو منفقنا كحده تترخيبو نت منفقنو نتخدنوتي يمكر يمعد اي معدني انتيلو ببزح متنقاطات اموداتا قدس بيتكشانا توغزو بتدغاغامي كمنا اريوس زامسله زي ملس منافق بافو تمليسه تغاغي بوشتو غن شنغلا حاسوت نتلال زمال اسب انتخنون دو كتبلخا اغلغلوت مسل سلطان الله امو سلازي كمزيوم زا مسلو محجوم كلتا سلسته باباسات سمعنا مينا ابزخونا عينت نغرات ناتهندلو زازتو زيوم بمسرتو ابتوشتي بيتكريستيان امصاصا زي مدلالن وي ابنا معرب بسنا مسمصو زمصو يكونن مساتهم سغومي مالك سلازي كابز زراربوم كابت مسرتاو ناي نغر دحنت زراربوم بخمي عينتهم زغصو زلو زنغر دحنت زدحننا كريستوس املاخنا يو سبجونا كريستوس املاخنا يزي قدس بيتكشانا بسفيح تمهرو امنوس وكف ناي صلوتات مصحفتون سبجونا بيزا كل عالم انابلت نكريستوس املاخنا خمتم برهان عالم انابلت نكريستوس نقدس حوار باولوس كا برهان عالم تبل قدس بيتكشان تاين مالتي سلازي كمزيو عينت نغرات بتنقاقه ميتاچنون اغزئتنا ومدحانيتنا سبحان እግዚአብሔር ቻና ዘፈጠረ ከመን አምልኮ መስበለ ነሐር ስብሐት ለማርያም እማ አምላክ እግዚእትና ወመድኃኒትና ነዚ ንምባል ተሐድሶ ሁላቶም ፈርፈርም ዝሉ ነዙን ኩቆርጽ ወይ ሙዝደሊ ማለት ተሐድሶ ስለዚህ መድኃኒትና ካይንብላንዶ እግዚእትና ናሐዋርያትከ አጋስነ ምባልከ አጋስ ዓለም ስላሴ ነው አጋስቲና እንተበላም ከናሐዋርያት ማመራኒና አበዊና ስለዚህ ከምዚው አይነት ነገራት ኩሉ ጊዜ በሰፊህ ቅራይ ዘሎም ነገር ስለዝኾነ በቦቶ ሒስካ አንቀጹ ይጥቀስምበር ለዛዊታ ዓለም ከምዚ ኢሎም ዛረሉ አይተፍርሑ እንዳበሉ ዛረው ኃይለ ቃላሉ እንስማዕናው የደህንነት መሳሪያዎች የምትጠገኑት በአምራቹ ኩባንያ ወይንም ካምፓኒ ነው እንደዚህ ሁሉ ሰውን ማዳን የሚችለው ሰሪው ፈጣሪው የእግዚአብሔር ልጅ እንጂ ፍጡርን ማዳን አይችልም ታላቁ ኢሳይያስ ምን ይላል አቆ በመላክ ዋቆ በተንባር አላለሉ ይመስው ያደሮሙ እስበውቱ ያፈቅሮሙ ወቤዞሙ ዋክበሮሙ በኩሉ መዋዕሊሆሙ ለዓለም በመላክ አይደለም አምራቹ ፋብሪካ ብቻ ነው ጥገና የሚያደርግለት ወጭ የእግዚአብሔር ልጅ መጥቶ ያድናቸዋል ይላል እሱ ለዘላለም ይወዳቸዋል ወአክበሮሙ ለዘላለም ያከብራቸዋል ቤዛ ሆናቸው ተሸከማቸው ይላል ፍጡር ቤዛ መሆን አይችልም ይግባችሁ ቤዛ ማለት ስለሌላ ተላልፎ መሰጠት ማለት ነው ነይ በየማርያም ቤዛነሽ አሉ ለዓለም እመቤታችን ቤዛ አይደለችም ቤዛ ልጇ ነው አጥረንግ ቤዛ ልጇ ነው ነይ ቤዛ አብዚ ህጂ ነይ ማርያም ቤዛነሽ አሉ ለዓለም ቤዛዊት ዓለም ማለትዮ ቤዛዊት ዓለም ይኺሎም ወይድማ ንዓለም በጃ ይኺሎም ቤዛዊት ኩሉ ዓለም ህጂ ንሰበይት ኾን ኮሎ በአንቀጽ ቤዛ ዝብሎ ቤዛዊት نودي بيزاوي ወይ ቤዛ ይብሎ ቀጣታ ንጓለን ሰይት ሆን ኮልሃ ቤዛዊት ማለት ይሕጂ ከምዚም አይነት ነገር ንወድ ሆን ኮሎ ንጓለን ሰይት ሆን ኮሎ አብጾታ አብ ናይ ግዕዝ አብጾታ ሆን ኮሎ አነጋግራ ማለት እዩ እንትግርኛ ቤዛዊት ትብል ንጓል ማለት እዩ ልከ ኤርትራዊ ከምትብል ይፈላል ማለት ከምዛ አጻዋዕ ማለት ግብጻዊት ኢትዮጵያዊት ኢትዮጵያው ከመባል ስለዚህ ቤዛዊት አራይ ኮሙኸ ንሜታችን መድኃኒት ነብላ መድኃኒትነ ይሉ ቅዱስ ያሬድ ከመሆን አባ ጆርዝ ዘጋስጫ ስለዚህ አምነው ሶከፍ ስብሐታት ናይ ቅዱስ ቤተክርስቲያንና
ازون اتم فلفلات تحدثو نزا عين قبلون هنا امزل مدحانيتنا عين بلانينا اجزئتنا تبلوا هذا نسون عين بلون هنا يمكم كلون دا قرارصو معت قرارصو روح ማለት صحفات كبحقوق زوعلو زي بحالي اذا ايبحالنا كل زوعلو لذي ايتردأن نكو صقاي ايفلطكون صقاي قدم بروتستانت فوتوخا وي قربت بقي استخدنو تخالو وي نصلا تخدينوم نا بيتكشان تملسنا اينا منفقنا حديقنا اينا سلازولو مرق منفقنا كحدغو وي دما اتناي وشتي ناي نفاقي ناي لب نفاقي كم اريوس زي حدغو اوش بيتكشان سلازلو وي سلازموصخا من تفوتوخا الكا اميديا وصيخا نمنافق اندس بلوم كتزارمو عال مالت كتمهر معال مال اذا مالت اغانتن حال اغانت وي دما منافس تركوسانس كمسكونو خودس خامل مالت ስለዚህ እንባር ከምዝን ተኾይኑ ይሄይሰን ናዱ ለእግዚአብሔር እማሉ ወለ ሰቢሉሎ አብ ግብረ ሐዋርያት ቅዱስ ጴጥሮስ ይቃራል ንሰብ በሰብ እንትን ከብር አቦ እንትን ባጡ ንሰብ ዝሕጉስ ነገር ካምዝራብ ንእግዚአብሔር ምሕጓስ ይحይሽ ነው ማለት ነው ስለዚህ እዚኦም አብ መድረኽ ብዝረኸብካ አብ መድረኽ ብዝረኸብካ አቦና ናትኩም ስብከት ናትኩም ወንጌል ናትኩም ቃል አምላኽ ይዝርዳና ወይስኩም ክትምሩ ከለኩም ከምዝ እናበሎም ዝጸርፉ ብዙሓት ማለት ሕጁን አውሽ ኦርቶዶክስ ተዋህዶ ብዙሓት መምሃራን ወይ ካሰበኽቲ ክንጥንቀሉ ስለዝግባይ ኩሉ ግዜ ስለዝወደስኻ አብ ነገር ክርስቶስ ወይ አብ ክርስቶስ ለካ ክትምር ከለኻ ወይ አብ ከምዝ ክትምር ከለኻ አዝዩ ምስጠን ናይ ቅዱሳን ከተኾይን ዘይምስጠካ ናይ ድንግል ማርያም ትምህርት ከተኾይን ዘይምስጠካ ስለ ናይ حوارات ወይ ስለ ናይ ሰማዕታትከ እንተ ኮይን ዘይምስጠካ حواراتከ በጃ ሃይማኖትና በጃ እምነትና በጃና እንተበልናዮም ንሐዋርያት በጃና ማለት ሃይማኖትና ባና ምን ትክትቀጽል ሃይማኖትና ባና ምን ትክትሐልፍ በጃ ኮይኖም እንበር ቤዛነት ማለት ናይዘል ዓለም ድህነት ወይ ድማ ናይ በፍጹም ናይ ባህሪ ድህነት ሃበና ጻድቁ ክስቶይ ወይ ድማ ቅድስት ድንግል ማርያም እመቤታችን ያ ilkum beetakshankum ila aytmarna nati na'ana dihna zahabna fawsu zahabna mihrat zahabna ግን አድያ ስለዚህ አድ ህይወት ምን ተባህላ ሞት ክትባህል የተቀዳሚቲ ሞት ዘምጻት ሔዋን እንኳ ሔዋን ተባህላ አድ ሔዋን ተባህላ አይሚሮ ከመትጻ እምሃቁሁ ማንዩ አዳም ሔዋን ክብላ ከሎ ብዙሓት ወይ ድማ ከመትጻ እምሃቁሁ ማለት ሜታችን ማለት ሜታችን دحراي كاو خمتولت فليطو نيوان بلامبر هيوان سادموتان كتبحال متغبانيو كمي وبهوا بانت هيوان تعصو تغنات وانت مارام نقول ترو ولا نداقمي بسر هيوان مع صغنت تعصو سالا ميتاچن دما ገነት ተራحويل ስለዚህ ገነት ዘርحوتنا ميتاچن አተናኸ ሐሶቲ እንኩሉ ማለት በዛ አዘራርቦን ኮሚዝ መስሎ ማጽ ገነት ዘርحولنا ክርስቶስ አምላክና وكريستوس أملاخنا مخانا نفلنينا ببحري تناي بحري زوهاب نجزابير تبتصقا زوهاب دما نميتاچن بلوع ملئل تفطور عن سلاسخونه كاو خن قدسان كله مال ازي ابلي كيدان انتاي لونيري موسى ابقدم فرعون املاك يرشه مكالو خيلو مال ابقدمي فرعون تاي مالتي ስለዚህ ከምዚም አይነት ዘአመሰሉ ነገር ክብር ዝግባ ነገር አለ ታይ ማለት ابقدم فرعون ማለት برغت ليق نبيات موسى لك كم فطار كم እግዚአብሔር ኮይን መርሒውን እንደ እስራኤል እዚ ማለት موسى አምላኽ ማለት አይኮነን ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ናብሰብ ዕብራውያን አብጻሐፎ መልእክቱ አማራፍ 3 بሰፊሕ ስለዚ ነገር ጠቂስዎ ለይ ተደጋጋሚ ማለት ንምንታይ ንሙሴን ንክርስቶስን ዘይትፈሊ ቤተክርስቲያን ይብልና አቡሊ ኪዳን ግን ደቅ እስራኤል ንሙሴን ንክርስቶስን ክፈሊ ተሳነ كمي نكرسوس أملاخنا عروب سي جبروا وكم عروب سي أمسلوا لو تسبحت سوس فتاري كل جباري كلي ما كرسوس أملاخنا خيم تأميس لازبله فطوري خنبلو مالتي لو تسبحت زكاة ما تسويتي رهبة سب كم مخانو تأمي أملاك كم مخانو نبزحت أتسجب نابله قدوس أبوليد الزورمي أو حيمانة أو تغيصون وأتي حمامي زكاة ما أريناهم سلنا وأتي يهامامي زكما رينهم سل ابناودم قدس اثناتيوس ስለዚህ ክንጥቆል ዝግባአና በእንተ ቤት ወባለ ቤት አብዝብል ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ናብሰ ዕብራውያን አብጻሐፈ መልእክቱ ወይ ኢዜና ሃዊነ ቅዱሳን ወጽዋአን ሰማይ በጽዋኤ ከማነ
ريو لزنتو حواريكم وليك كاينا زكياو تسامون يسوع كريستوس صادق من زفنو بكما موسى وتهي لا كل بيتو وهاتو ابي كبرو امزو موسى فرفاده بكما ابي كبرو لبعلبيت من بيتو اسمه لكل بيت سب يقبرو ولا كل سب يابهر غباري و سب نبيتو كل بعل سب يزهانز ነገር ግን ንሰብ ግን እግዚአብሔር ዝሃንጽም ስለዚህ ከሚገርኩም አምስቲ ዋናቱ ገዛ ወይ ዋናቱ ቤት ምስቲ ቤት ተማዕራሪዎ ከመይ ሰብስ ንጽሐሊ ይሰርሕ እምበር ጽሐልን ሰብ አይሰርሕን ወምሲን ምእመን በኩሉ ቤቱ ከመመጋቢሁ ከመይ ኩኖ ስምኦ በኩሉ ዘነበበ ግብር ሃሎ ይዘከር በእዲሁ ወክርስቶስ كما ولد واستبيتو ونحن اوت بيتو الا امنا لما عقبنا وبسنا ومكنا صنو تسفانا لزلو فيلو سلازي اتي ولدن اغلغالن كبيلوم ابيت ابو حد يكونوا وراسي ولد اتي اغلغال ግን አገልጋሊ ስለዚህ በመሰረቱ ነገር ደህነት ዝግባ ገርና ከንዳ ይግባይ ነገር ክርስቶስ ከመጽኸሎ አሃዱ ዘምክልኤቱ ካብክልተ ባህሪ ሓደ ባህሪ ካብክልተ አካል ሓደ አካል ዝኾነ ወልደ እግዚአብሔር ፍጹም ፍጹም አምላክ ጎይታን አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ አብ ነገር ደህነት አድኃኒና በጃና ፈዋሲና መድኃኒና ክንከለና በባህሪ ሜታችን መድኃኒትና ሜታችን በጃና ሜታችን እግዝእትና ማለት እመቤት ወይ ድማ እግዝእት ንግስትና ክንብል ከለናስ ስለዚህ አብዝ ምድር እንኳን እንደለው ነገስታት ብጸጋ ብስጋ አብዝ ምድር ዘለው ነገስታት ከገዙን ከለው በነፍሲ ወይ ድማ በመሰረቱ ብስጋ በነፍሱ ገዛ እግዚአብሔር ነገር ግን ብስጋ ነው ከገዙ ዝፈቅደለም እግዚአብሔር ስለሆነ በዘይፋር እግዚአብሔር ማንም ይሁን ማንም ንጉስ ክሸም አይከል ይሰይም ንጉስ እንበለ ፈቃድ እግዚአብሔር በዘይፋር እግዚአብሔር ክሸም ዝኸል ንጉስ የለኒ ስለዚህ በዛዊተ ኩሉ ሜታችን አምናህና በጃነት እንታይ ተሳትፎን ይሯ አምናህና ድህነት እንታይ ተሳትፎን ይሯ ዝብል በቲ እግዚአብሔር ዝሃባ ምልእተ ጸጋ ሜታችን ኣብ ኩሉ ነገር ድህነት ክትቀስ ይፈል ማለት ካፍተ አማህፀና ጾሮተ ሜታችን ጾረ ዘይጸወር መለኮት አግመረ ዘይገመር እሳተ ዝማት ስለዚህ በመሰረቱ ቤዛ ዝብል እጂ አቡሊ ኪዳን ቤዛ አይን ተባሂሉልኝ ወይ ቤዛ ስን አን ማለት አይን ቤዛ አይን ስን ቤዛ ስን ማለት እጅ በጃ ስኒ ሰበር በጃ አይኒ ሰበር ይምበር በጃ ማን አይን ቤዛ አይን ስለዝበለ አይኒ ፈጣሪ ማለት ወይ አይኒ አድሃኒ ማለት በጃና ማለት አተራጉማ አይና ከንፈል ይዝግባ ማለት ከምዚም ዛመሰሉ አማለት አንቱም ወደጂ ቀልል ኩልኩም ዝወል ስለዚህ በመሰረቱ አንቱም ይሄ ስትፋኒሁ ለመለኮት ዝወል አካላ ጴጥሮስ ማለት ሓደ ፈለ ሓደ ናይ መለኮት ተሳተፍት ማለት ከምቲ እግዚአብሔር አምላክ ዘተሰ ቅዱሳን ሐዋርያት ኩላቶም ጽላለቶም በቃሎም ሞት አተሲም ሞት ስለዚህ ሐዋርያት አማልክቲም ኮሙን ተኮይኑ ከምቲ ንቅዱስ ጊዮርጊስን እታ ሰበይቲ አንደ ቤቴ ዛቁጠል ከዝበለቶ እንታይ ዝበለት አምላኮም ለክርስቲያን መጻሐቤ ተመስሎ ሰባ መጻሐቤ ዝበለቶ ማለት አምላክና ክርስቲያን ሰብ ተመስልና ባይ መጻ እና በለት ከምዚም አይነት አማልክት መጻሐቤነ እና በሉ አብ ዜና ሐዋርያቱን ነሐዋርያት እቶም አቤቲ ነሐገር من يزولهم منهم حراب أراغمان وتوم انتو خالون كالوتن زفرعوا علاويتون زملخو زنور مالي ስለዚህ ሐዋርያት ነቶም ወኻሩ ወይ ድማ ነቶም አቤት ተخالو ዝነብሩ ብዙፋን ናበጅ መስቀይሮም አማልክት ሰብ ተመስሎ መጽዮምና ከምዚም አይነት ዛመሰሉ ኩሉ ጊዜ ና ሀገርና አማልክት መጽዮምና ስለዚህ ከምትናቶም ርዲት ከምቶም ናይ አህዛብ ከምትናይቶም ካልኦት ናይ ግኖሲዝም ኩሉ ጊዜ ካፍልጠት ዝተልዓለ ንፍልጠት ካብ መምላክ ዝተልዓለ ነትካባቶም ፈላጥ ዝኾነ ከም አምላክ ይቆጽልዎ ነበሩ ምክንያቱ ንዓቶም ድሕነት በፍልጠት ንዓም ድሕነት በፍልጠት ወይ ድማ ናይ መወዳእታ ድሕነት ገይሮም ዝቆጽሩ እንታይ ፍልጠት هنا ግን ሲኮነ ፍልጠት ካብቲ ድሕነት ዘብ አምላክ ዝተገልጸ እምበር ፍልጠት ማዓል ድሕነት ኮናይክ ስለዚህ በመሰረቱ ከምዚው አይነት ነገራት ተሐዋወሱ አቤተ ክርስቲያን አምጪና ፍልስፍና ንምመናን ከነጋጊ ወይ ከመመናን ከጋጊ አይግባኒ እሞ እዞም ሊቀ ጳጳስ እዚኦም
ጉጉይ ትምህርት የሚሄረም በመሰረቱ ጉጉይ ወላ ተሐሳስባ ተን አዴታት ከም ስለዝበላ አይተሰምዱኩም ስለዝበልኩኩም بجكا ኢየሱስ ክርስቶስ ድንግል ማርያም መድኃኒታይ ኮነትን አድኃኒታይ ኮነትን ስለዚህ እዚ ነገር እዚ አይግባን ይብሉ በዛዊቶ ኩሉ ዓለም ዝብል ኣብ ሰዓታት አባጆስ ዘጋስጫ ሰናገር ኃይለ ቃል አለው እስኪ መጀመሪያ እንስማዓሞሞ ክንቀጽልና አነሻሉ ለዓለም ተብሎ አይሰበክም ቤዛ ተቀደሰ ልጇ ነው ነይ ቤዛ ነሻሉ ለዓለም ተብሎ አይሰበክም ቤዛ ተቀዳሚ ተከታይ የሌለው አንድ የእግዚአብሔር ልጅ ብቻ ነው መጽሐፍ ቅዱሳዊ ዕብራውያን ምዕራፍ 9 ቁጥር 11 ላይ ምዕራፍ 9 ቁጥር 11 ላይ ምን ይላል ነገር ግን ክርስቶስ መጣ ዘንድ ላለው መልካም ነገር ሊቀ ካህናት ሆኖ በመትበልጠውና በመትሻለው በእጆችም ባልተሰራች ማለት ለዚህ ፍጥረት ባልሆነች ድንኳን ፈጽሞ ወደ ቅድስ በገዛ ደም የዘላለም ቤዛነትን አግኝቶ በገዛ ደሙ ስለዚህ መሰረቱ ሁሉ ጊዜ መጽሐፍ ቅዱስና ቅዱስ ሐዋርያ ጳውሎስ እንተ ተጠቀሰውን ስለ ክርስቶስ አምላክ ሙኻኑ ምክንያቱ ከከም ቦታ ተጠቀሶ ቅዱስ ሐዋርያ ጳውሎስ 14 መልእክታት ክልከሎ ከከምቲ መልእክት ምክንያት ማለት ምክንያት ናይቲ መልእክቲ ነናገዛ ርሱ ከከምቲ ጠባይ ናይቲ ዓዲ ወይ ድማ ናይቶም ህዝቢ አተሐሳስቦም ናብ ዕብራውያን ኮንኮሎ አቡሊ ክዳን ጸን ህዝቢ ስለዝኾኑ ስለ ናይ ክርስቶስ አምላክነት ሊቀ ካህናት ክንብል ከለና ሓራይ ክርስቶስ አምላክና ካህን በውስተ ካህናት ይብሎ ናይ ካህናት ክህነት ይብሎ እሞ ስለዚህ በጀካ ክርስቶስ ካህን የለን ማለት እዩ በጀካ ክርስቶስ ክህነት የለን ማለት እዩ ንሶም ካብ በጀካ ክርስቶስ ካህን ንሶም ካህን አይኮኑን ማለት እዩ ስለዚህ كم عينت أزر أربع يزاروا له كم عند أنا قاعد ينقروا لون حوسوس بلا نسمي مد نقار ون سفح استعكايدا إذا أبزيبو تتطغيسو كم يجر كان سكتر الدون أزي كبير يقون مالك سلازي ميتاش مزاويته كل عالم كبلا خلص انتهى مات أو مرهانيته كل عالم كم كله وين ميتاچن أو مرهانيته كل عالم كله خلو انتهى مالك يو أو مرهانيته كل عالم كله شارد ስለዚህ ከምዚው አይነት ነገር አነጋግራ አዘር 40 ገላለጻ እንታይ ሚታችን አብድሕነ ዘለው ተሳትፎ እንታይ ልዑል ከመሰለም እንኳን ነው ከመገመራ መሰልና እግዚአብሔር ጻዋት ያትረፈ ለነዘር አዝብሎ ነብይ እግዚአብሔር ኢሳይያስ አምራፍ 1 ፈድ 9 ነዙን ባዕሉ ንድንግል ማርያም ዝተጠቅሰ ይኮነ ንክርስቶስ ጥራሕ ይዝብሉሎ ከመይ ዝብልዎም ክርዳላት እዚአቶም ተም ፍልፍላት ነው ታድሶ ስለዚህ ከምዛ አይነት መጻወት ክረኹ ከሎ ንሳቶምን ብዙሕ አይነት ነገራት ነታ ወልዱ ሀድ በመባል ከምኡን ዶግማን ቀኖናን ሓልያን ብዙሕ ዘመናት ኸይዘላ ቤተክርስቲያን አም ክፍፋል ጻዓዱ ብዙሕ ስራሕ ከም ዝሰርሑ እዚአቶም ድማ ናታቶም ልኡኻት እንዳኾኑ ነታ ቤተክርስቲያን አም ህዋኽን አም ርባሽን ዝርከቡ እሞ ስለዚህ ክንጥንቀቁ ይግባይና ሕጁን ከምዚኦም አይነት ነገራት አም ምእመናን ክወርዱ ከሎ ተኣፈፍቲ ሰላም ለክሙ ሃና ወያቄም ዘወለድክሙ ለማርያም ቤዛዊተ ኩሉ ዓለም ይሉ አባ ጆር ዘጋስጫ አመስኪኑ አልበይ አብ ሰዓታት ከምኡን ይሰብሑ አኪሩቤል እንዘይብሉ ቅድስ ማርያም ቤዛዊተ ኩሉ ዓለም ተደጋጋሚ ተጠቅሽሎ መድኃኒተ ኩሉ ዓለም ቤዛዊተ ኩሉ ዓለም እመ ቤዛዊተ ዓለም መድኃኒተ ዓለም መድኃኒተ ኩሉ ዓለም እግዝእትነ ህይወትና እግዝእትና ንግስትና ማለት ነው እግዝእትና እግዚእና ከምንለን ጎይታ ከምኑ ስለዚህ ታይን መባል ወትቀውም ንግስት በየማነከ ንግስት ማለት ከመይ ማለት ንግስነትና እሜታችን ከመይ መስለኩ ሓንቲ ንግስቲ ኣብ ሓደ ንግስነት ናይ ትንጉስ እንታይ ድርሻለዋ እንታይ ተሳትፈለዋ እንታይ ብቃዓት ኣለዋ እንታይ ተሰማዕነት ኣለዋ እንታይ ክትገብር ትኽእል እንታይ ክትገብር ትኽእል ስለዚህ ንሜታችን ብስተዋባ ቃል ኪዳን ንሜታችን ብስተዋባ ኣብ ነገረ ድሕነት ወይ ድማ ኣብቲ ሰማያዊ እግዚአብሔር ኣብ ዝፋኑ ማለት ኣብ ዝፋኑም ከለና ኣብ መንግስቱ ኣብ ክብሩ እግዚአብሔር ንሜታችን ዝሃባ ነገር እንታይ ኣብ ቤቱ ኣብ መንግስተ ሰማያት ንሜታችን ዝሃባ ቦታ እንታይ ኣብቲ ዝፋን ሓድነትን ሰለስትነትን ኣውነቷን ንሜታችን መስለኩም
كوميلا بيتكشان نايتمرنا أفسلستنا حدنا دنقل مريم تأتي إلى تمر بيتكشان نايتمرنا ترى أب كبرو قالنا وتكون نقص بيمان كيل أبتزفانو بمنتهى تقوميتاችን بيمان تاي مالت يمان كبر مالت يمان كبر مالت أبلع علواي زفان أب زفانو እግዚአብሔር አትላልዋይ ክብር ማለት ሚታችን ኩሉ ጊዜ ጸሎት እንደ አልቦ ጸሎት ወአልቦት ማለ በለኪ ማርያም ዘይ አርጉላለ ብዘይ ባኺ ናብ ሰማያ ዘዓርግ ጸሎት የልዎ አባ ጽጌ ድንግል ማለት እዚ ክትቀስ ከሎ ዝሕሞ ማለት ስለዚህ ማዓልቲ መጽሐፍ ካፍትፍሕቁ እክብ ኢልኩም ናይ ባዕልኩም ሽመጸው ጌርኩም ካፍታ ቤተክርስቲያን ካፍታ ቅድስት እምነት ኦርቶዶክስ ቤተክርስቲያን ርሕቅ መባልኮ ጽቦል بجدين هزب خنا الدناجر علىنا قربة لبسنا كن برجع علىنا ويدما كن حيخن كن كسن كن دمي علىنا نزابيتك شان مبالغ نوري انتهي تعرفكم اليوم جيت أنا أيهود وكابتي آبيل ويدما كاب آبيل جميو كسب ذكرى سول براكيو بعمل زقطلكم بيكونكم نيل قبل أبوتاتكم كتجوب تقولوا لهم اليوم جيت أنا أيهود مال سلازي نعك كمتي أنت أبوهم وقتالين نفس دخون أبوهم كم ديابلس قبرنا هتروح تجوب تقولوا كل جمر بجاك أبراهام قال أبوي بنانكم ساعتكم قبر أبوهم تجوب تقولوا ونسو كاب قدم كاب أنتي قتالين نفس سبي وانجيل هانس ما عرف شو من تمالي سلازي زم أبوز يوم دم تسوى كلام أستمره جوجي زخونة أستعمر أكو إنك ويتحول لمن هي كفته كما يتعال سو ما اكتكمو ويتعان ورو وايل وكم زي نتعملوتهم من كم من خير كبا نمنم زي جاجي وبكله أرتو رأسكم وكونوا لا كان لإجابير نابل كونوا عادكم يكون ده مهارم بر بين جرت زين ولا نفاقي بحيل إجابير إلو أبكال أي كورنثوس معرف كلته كاف شديش جميرو كاف كلا كورنثوس معرف شديش كاف حدا مالتي لذي نور من كبزي والجيركم مهارم ويتو عندنا أفضل 14 ويتكونوا نفقانا ويتهور واستعار يأمنوا منو زي السيريال تصدق مثل هاتياتهم منو زي دمرو لبرهام سلسلمات سلازي أمناي جوباء منافعان أمناي جوباء صحتان وي أمناي جوباء مدنا قرتي أمناي جوباء هتصان أمناي جوباء تحدث خنكا تايتعك مرتقد كل جزء عميدة وتيخا عب حد ابنته نورتو صاحب بيتكشان بزق بقى زي تقبل عمسيخا عميدة نفسها خطر شاش تمتينكا وي ناي قومسنا وي ناي ببسنا أو بعجيركا مالت كبوري ناي بوتاتنا ناي كبور ناي ببسنا هنا ناي منقصنا ناي كنت ناي ليك أونتون كابايهم نتمتعميهم ياهم قابع ناي ببسنا يكون ناي منقصنا ناي كنت يكون كل زي كبوري عبزي متنا كخونكا نتم سبات نخط حقو سيلكا تجوبرو نجر مثل في الخون مثلا زي نبرهان نتسلمات كحوسة زغل عماني لما سلازي بزو أونا جبريل عبزي تي نحوسو تي متحواساتي تراي سلازي على حاننت بجانت بيزاونت كاب أول منفس قدس كمان بيزا مبال بالسفل يسم النبو نولدي نأبونا يكونن نمنفس قدسنا يكون بالسفل أكل سجاز لبس بالسفل أكل أما سكال كرانه سلنا بجاز خونه ولدي نجرجن أبن منفس قدسن هلوان زخنه أبن منفس قدسن هلوان زخنه أما هتأني قل ماريام زحدره نجرجن بالسفل أكل ولدي الأمر أول منفس قدس سجاله هو سعين مني نخم زبل تمرتي نأرتو الصهاد يبلنا سلازي يترف قل ماريام أبن منفس قدسن وقال وعلو زي مالد بالسفل أكل سجاي لبسون بالسفل أكل أما سكال كرانيو قرفات أي تقرفون ويكام نأب نمنفس قدسينا تقرف عينه ولك زي أبير ويدما كريستوس أملخنا سلازي منجن هلوان زخنو ملكوت كنقول كلنا أبن منفس قدسنا هلوان قال سقا كنا هنقول كلنا بملكوتو أروي مثل أول منفس قدس بملكوتو مثل أبون منفس قدس معري سلازي أما حسن نقول مريم كحضرون كله سلاسين ولد بالسفل أكل لا تسقوي أب لا أصلا منفس قدوس لا أقوى ويم لا أكبر إن مخبار لا أنصح بالكل إن معقاب إن مخباري لمن صح تبلا كاب 3 سنة قرع كاب زر كاب روكابي كاب صلة تدينقل النعدبل سفيحة مرتيزي أب سفل عليه بيليتنا يصل زلنا حجنا زحجي آتينا يزلنا على جابر جن تبيت جنة زبل زلوا كريستوس أملاخنا استبجونا نتي درهمش معلتم فرعان كاب والقالكا توليده كدحنا كعز بجا مخان بمسكال تسعيلو بدمو فوصنا بدمو كبر
زتسايطن من بدمو كبر بيزون أكو بورق حلافي زتسايطن بيت حلافي زخون بورق بچرقي استشايطنا زعدغنا يكون انت بخبر دو منبريلو اب قدامي بيتروس معرف حدا فودي 19 معرف حدا فودي 19 قدس بيتروس بزغبا غير مهرنا بزغبا غير غليصو سلازي قدس بيتكشانا نز عقبات صنحت امنا دامر قيرا خاب زمانات ندحر ناب قدس دنگل مريم ام مسقل تسقلا زلحنتنا زبل كوم زبل يله زوم ابو خزارو كله مملس كان ابجيغا معناتي اسكي نسمعيو ዓለም ቤዛነትን አግኝቶ በገዛ ደሙ ገባ እንጂ በፍየሎችና በኮርማዎች አይደለም በፍየሎች በኮርማዎች አይደለም ሚካኤል ቤዛ መሆን አይችልም ገብርኤል ቤዛ አልሆነም አብርሃም ቤዛ አልሆነም የትኛው ፍጡር ቤዛ አልሆነም ለዘላለሙ ልጇ ነው ቤዛ የእመቤታችን የቅድስት ድንግል ማርያም ልጇ የዓለም ቤዛ የዓለም መድኃኒት ለዓለም የተከፈለ በቀራንዮ ላይ የሞትና የኃጢአት መድኃኒት ሆኖ ለኛ የተሰጠ ለበበሉ ስለዚህ የዘላለም ቤዛነትን አግኝተው አንድ ጊዜ ፈጽሞ ነው የሚለው ስንት ጊዜ ይላል አንድ ጊዜ ፈጽሞ በገዛ ደሙ ገባ እንጂ በፍየሎችና በኮርማዎች አይደለም አንድ ጊዜ ፈጽሞ በዛሬው ዕለት በዕለተ ዓርብ የከፈለው ቤዛነት ለዘላለሙ ሲያድንና ሲምር ይኖራል አሁን በእኛ ቤትም ሆነ በሌላ ቦታ ለትልቅ መከራከሪያ ሆኖ ብዙ ጊዜ ጭቅጭቅ የሚደረግበት ሮሜ የተፈረደበት ሮሜ 8:34 ምንም የሚያከራክር ነገር አለው መጽሐፍ ስለዚህ ሓደን ኩሪዮ መሰረቱ አቤና መድረክ ኮይኑ የሚምሩ ከም ዘለው እንታይ አይነት አተሐሳስባን ዘሎም ሰባት ይምሩ ከም ዘለው ካብ አዘራርቦም ዝግለጽ ግን ካብዚ ለዓሊ ብዙሕ መኻዱን ንዓያ ገዳስ ይኮነን በዛ ሕጂ ዘለኽዎ ዝርርብ ወይ ድማ መግለጺ ኣብተን እሜታችን ነገረ ማርያም ኣው ዝጠቐስዎ ሓይለ ቃል ግን ኣብዚ ሰዓቱ ኣብዚ ቦቱ ማለት ኣብዚ ቦቱ አቦቱ ኮይኖም ክተቀስዎ ተዝሁል ነይሮም ቤዛ ምባል ወይ ድማ መድኃኒት ምባል ሊቀ ነቢያት ሙሴ ወይ ድማ ንጢሞቴዎስ ከምኡን ቅዱሳን ጳውሎስ ንኩላቶም ብርሃን መድኃኒት ተተባሂሉ ወይ ድማ ሙሴውን አምላክ ከምዚ ወይ ድማ አማልክት አንቱም ወደ ጭቀሉ ኩልኩም ዝበሎ ዘማራ ዳዊት ክርስቶስ አምላክና ተቀሰ ባዕሉ አማልክት ይኹኑ ከምኡን ደቅ ትልዕሉን ይኹም ዞር ከመይለም አማልክት ማለት ከመይ ማለት ስለዚህ ከምና አህዛብ አተሐሳስፋን ተቆይኑ አማልክት ዘብዝሑ ማለት ንኩላቶም አምላክና ብልሰብዶም ቅዱስ ቤተክርስቲያንና ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ግን እግዚአብሔር አምላክ ሐድ አምላክ ኢላ ተአምን እንደገና ሰለስትነቱን ተአምን በአካል በስም በግብ አካል ማለት ሰለስትነት ተአምን ማለት ስለዚህ ምድን ጋር አይካል ይፈጽምካ እሞ ከምዛ አይነት ነገር ሕውሱስ አብልካ ካመሰረቱ ቲ መድረኽ እዚ መድረኽ እዚ ካብ ሕጂ እንዳሕር ዘብቃዓሉ ኮይኑ ይስማዓኒ ተዘይኮይኑ ግን እዚ ፍኖተ ጽድቅ ባዝ መድረኽ እዚ ንብዙሓት እናጋገ ንብዙሓት ናብ ላዕሊ ናቱ ንሱ ዝደልዮም ብዕላማ ማለት ተሰርሐ ምዃኑ ዘርኢ እዚ ብዕላማ ከምዚ ገይሮም ነቶም ዓበይቲ አበጵስና ማዕረግ ዘለዎ ይተረፉ ከጋግዮም ካብዚ ከምዚ ይሰውረና ብፃን አቦታት ኩሉ ግዜ ሊቃነ ጳጳሳት ብዝግቦም ክብሪ ክባርኹ ክምዕሉ ከጥምቁ ክምህሩን ይግባእ ክምህሩን ከለው ድማ ዝምጥኖም ዶግማ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ብዝግባእ ሓልዮም ዳእምበር ህፀፅን መንፈቅናን ካብ ኣብ ማዕረግ ዘሎ ክርከብ ከሎ ኣዝዩ ከቢድ እዩ ብፍላይ ድማ ብእርማት ዘየዕርም ዝኸውን እሞ ስለዚ እቲ መልሲ እቲ ኪደት ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ይኸውን ስለዚ ንሕና ግን ኣነ በዚ ዝተዛረቦ ግን ብፍጹም ንሕና ዘይንጠራጠረሉ ቅኑዕ ዝኾነ ኣስተምህሮ ቤዛዊተ ኩሉ ዓለም መድኃኒተ ኩሉ ዓለም እግዝእትነ መድኃኒትነ ህይወትነ እንብላ ቅድስት ቅዱሳን ድንግል ማርያም ኣብ ነገረ ድህነት ብዘለዋ ጸጋ ተፈሲ ፍሲት ኦምልእተ ጸጋ ብምባል ቅዱስ ገብርኤል መልአክ ዘመስገና ምልእተ ጸጋ አምላኽ ወሪዱ ኣብ ማህፀና ክሓድር ካብ ስጋ ካኖሳ ነፍስ ወሲዱ ንነገረ ድህነት ዝመረፃ ከምኡውን ሜታችን ክስደድን ከላ ጌታ ከተዕብዮን ከላውን ብግዝ ህፃናት ዘዕብየቶ
كمون كسددن كله نامدر قبصينا كله نامدر أجازون ميتاችን أبزبانا تشكيما نسا تأثر شخنا توجد كبدا النات أميت ما يقول نات أماتين بر عم نجرد هنا تصادف خمسة ولا غير كان ميتاችን متكاس لذي نميتاችን اجزئتنا كتب هالكلا ميتاችን عبز قبة أخبري هيوتنا مرهانيتنا هم لقلنا قدامي هيوان عنا نمرحان مغنيات زي كون نموت مغنيات كونتنا ميتاችን ግን دحنت ناي دحنت مغنياتنا كونت ناي جنت معصو بدنجل مارام ترعوا تخفتهم كلهم معصو جنت زخفته مني دم كريستوس أملاخناي سلازي كميدا نجنجل مارام هيبو ليك قدس إفريم بأنت هيوان تعصو هو تجنت وأنت مارام نقول تروى لنا داغماي ناي جنت بهوان بدنجل مارام ترحولنا كم تموت بأدم زمتة بداغمي أدم كهوت متى يلقب صارا باولس نابسورمي أبتحفهم الأخت مسلز داغمي أدم سلت تبعله نيجيتا يحسره سلينا حمام سلت تبعله ودوء السجا سلزل بس يبان عيني ودوء السجا وحموم سجا نابل كامل نجارك كمي مالك ناي بحر سجا حمام أماي مخان فلتي نجارجن نتي بسنك أدم زمتنا وردت مكرا صاي كل نجاراتنا كرسوس أملاخنا أبكندانا حميمو أبكندانا تأميو أبكندانا تأميو بيناي حمام بزخونة بحر نايسجا حمام تأمي بزخونة بحر نايسجا تأمي بزخونة بحر نايسجا ملكوت نسجا بموهادو ننفس بموهادو أبزم درزي نجارة إحنا تفتم زلما كما تهوا سيطان بقولت كما كنا بوستا كيسي بلو كما كنا ديناتنا بتصورات على جابيريلو عمك المونجل تتأوسك علي مالتي مو سازي تطبق نغروم تطبق مبال يغبا نيرو بي بروتستانت كو باستراتون يسبكيو نتوم باستراتون مسكلات هيسكا قوبينا يببسنا البيسكا امدرخ توصيخا بقى تايم غزون عامون غزون كتوسقوا له باستراتون تم ناي باسترات ناي بينت مالت ناي منافان سلازي كوميدي مغلص ارتوس فاربيسا ساعات عين بوندم زوت مالي زقوملو ساعات زقوملو تجز تخينم جز كتقص يكال سلازي بزح تقصات كتقصو ناترايو ابزبت يحمغن افتي سلام لكم حنا وياكم زولتكم على مريم بزاويت عالم زبل كمون زي سبوا كيروبيل زي بلو قدس مريم بزاويت كل عالم نابل زغلو شاريون ابدغو مدحانيته كلان او مدحانيته كلان ومرهاينته كله عالم وليكي صاحي لو يفلنا نابله قد شارت زمسكنه بمولو اجزئتنا ومرهانيتنا كم جم عن زامسلو كنغرون كلو انتاين مبالي مثلا بيزا سلو خويني فتحيو فانتا ويدما اب كندي توايلو فتحل بيزا زبل كم جسو بيزوا فوس عادانه يلو بجا هونه يل بيزو تبجوا بجا هونه معناتيو ስለዚህ በበጃነት አብ ነገር ድህነት በበጃነት መስቀል ተሰቂሉ ስሌና ዋጋ ዝኸፈለ በደሙ ክቡር ቤዘወን ናበለ ቅዱስ ጴጥሮስ አብ ቀዳማይ መልእክቱ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ፈጥ 19 ተጠቅይሱሎ እዚ ምንም ቅዱስ ቤተክርስቲያንና ዘይተሓፍረሉ ብትብዓት ንክርስቶስ አምላኽና አድሓነቱ ወልደ እግዚአብሔር ምዃኑ አምላክ ወልደ አምላክ ምዃኑ ከሃምቶም ካልኦት ንፉቃን መናፍቃን بناتاتم حصت زي كون بزغبا ولد واحد الى قدس بيتكشانا صناعه تنبر يامو سلازي زي تمرتزي منم ززرارب ايكون معاتاوينا علت استمرونا نعلت اغلغلوتنا امناي ميتاچن كلا الكلو امناي كالوت قدوسان كرد كلا الكلو مثالي ادهنني اسكو ارغاوي يزبل እንደገና ادهنني زادهانكومو لانانيا وازاريا وميسائيل نانا ازاريا نمسا زدحانكايم ادهنني زو እንደገና ወኡቲ አድህነና ላናና ወአዛሪያ ወምሳኤል ዛድሃኖም ይልኦድስ ጭርቆስካ ናናና አዛሪያ ንምሳኤል ዘድሃነ መልአክ ወድማ እግዚአብሔር ከተህነና ነት መልአክ ኮንኮሎ ናይ ጸጋይ ናይ ረዲኤት ንእግዚአብሔር ኮንኮሎኻ ናይ ባህሪ በባህር አድሃኒ ስለዚህ ኩሉ ጊዜ ንጉስ ክንብል ከለና ንጉስ ነገስ ክንልና እግዚአብሔር በቃ ናይ ነገስታ ንጉስ ማለት ስለዚህ ብስጋ በነፍሲ بزيسو بناي بزيك زير فقط مانم كجزانا مانم كتنكفنا مانم كنا مانم حنت خبراي كل مالك لازم كم جمعنا نجارات الزراربا النجاجرة سرعتنا يمدرون يجزء رسله سرعة سمايات كان يجزء رسله سرعة السماي سرعة متسرع بسرعة السماي أبزم درجة ولا سرعة ما بتنا سماوي
ስርዓት ተሰርዒሞ ከምቲ ምድራዊ ንጉስ ኣብዚ ምድራዊ ድማ ምድራዊ ንጉስ አለ ምድራዊ ንጉስ ኣነ ይፈልጥናይ ምድራዊ ንጉስ ባህል ኣይቅበልኒ ተበልና ኣብዚ ምድር ነገስታት ኣለዉ ብስጋኻ ዝገዙኻ ዝገርፉኻ ወይ ድማ እንድ ተበልካ ብእሳትኹም ብስሕለት ዘጥፉኻ ማለት ስለዚ ከመይ ዓይነት ቋንቋ ይኽዛር ከምቲ ናይ ጀሆባ ቢትነስ ወይ ካልኦት ይኹም ከመይ ዓይነት ኣተሓሳስባ ይኹም ስለዚ ቅዱስ ቤተክርስቲያንና ግን ይሰየም ንጉስ ዘንበለ ፈቃድ እግዚአብሔር ብዘይ ፈቃድ እግዚአብሔር ማንም ንጉስ ክሽየም አይክልም በኃጢአትና ክፉ ንጉስ ይሽየም እንድሕር ጽድቅ ተሊናኻ ቅን ዝኾነ ንጉስ ይሽየም ይሞ ስለዚ ከምዚ ዓይነት ኣነጋግራ ንሰብ ከነደናግራ ይግባኒ በጃነት ዝብል ነገዛ ሰዓታት ተራጉም ኣሎ እሜታችን ድማ ተራዳእነታ ስለና በጃ ዋጋ ዝኸፈለቶ ድማ ናይ ገዛ ርሳ ቅዱሳን ሰማዕታት በጃነት ፈጸሙ እንተልዩ ኣብቲ ነገር ድህነት ቤት ሃይማኖት አስተምሮ ዶግማን ቀኖናን ታሪክ ቤተክርስቲያን ኩሉ ነገር ናባና ንخحልፍ መጽሐፍትና ንخحልፍ ዋጋ ከፊሎም ዋጋ መክፋል ማለት ሐዋርያቱም ዋጋ ከፊሎም ስለዚ ዋጋ አይከፈሉን ሜታችን ተአክል ቅድስት ድንግል ማርያም ዋጋ አይከፈለትም ሜታችን ኣብ ህይወትና ዋጋ ይብላን እንታይ እንደ አነጋግራይ ስለዚ ክርስቶስ ዛሃበና ዋጋ ሜታችን ምስተወና ዋጋ ንማዓራሪዮ ማለት አይኮን ስለዚ ክርስቶስ አምላኽና በስጋ ካብ ድንግል ማርያም ይተወሊዱ ካብ ድንግል ማርያም ስለዚ ንአምን ክልኤተ ልደዳተ ወልደ አብ ወልደ ማርያም ቅድመ ዓለም ከአቦ ብዝያደ ድሕረ ዓለም ድሕረ 55 ዘመን ካብ ድንግል ማርያም ብዝያቦ ስለዚ እዝን እሜታችን ጥራሕ ዝተዋሃበዩ እዚ ነገር እዚ ጠፊኦም ኮይኑ ይኮንኩን ተخلق على እግዚአብሔር ኣብዚ ከም እርማት አይኮንኩን ኩሉ ዛረቡ ዘለኹ ነገር ግን እቲ አስተምሮ ናይ ዶግማ ርድኢቶም ናይ ነገረ ማርያም ማሪዮሎጂ ግን ስሕድ ዝኾነ ጉጉይ ዝኾነ ዳርካ ሰአን ፍላጥ ከይባሃል ቃል እግዚአብሔር ዘሎም ፍልጠት አስተምሮ ይረአሎ ስለዚ من كون كأخا نعون كترم من كون كأخا سليم كزارب يترف أنا أبيت كريستيان بولدنا تمالت كم نشنا تيويد ما كم تي نوس أقل قالي بممهرنا زل خصب ما نم يكون ما نم عاق مستمهر أي ما نمستير تحقق كزارب مسلي من كون كأخا 5 جيو كاترم من كون كم هم سخاتكم كم سول زياتهم تتنقلوا كم زياتهم زا مسل مرزامات أبيت كريستيان ኣብ ኦርቶዶክስ ቤተክርስቲያን ዝተሓቡ ብዙሓት ማለት ስለዚ ንጊዜና ናሓድጎ ኩሉ ሓደ ዓይነት ኣተሓሳስባ ኩሉ ሓደ ዓይነት በሓደ ወጪው ክዛረብ አይከልኒ ነገር ግን ቅድስት ቤተክርስቲያንና ቀጻሊትያ ሕጁን ክትቀጽልያ ብዙሕ ዋጋ ግን ክኽፈላይ ትማሉን ብዙሕ ዋጋ ከፊሎም ናይ ቅዱሳን ኣቦታትና ሕጁን ብዙሕ ዋጋ ክኽፈላይ ኣብ ማዕሩግ ዘሎ ኣብ መንፈቅና ተመጽዩ ሓደጋይ ኣብ ማዕሩግ ዘሎ ኣብ ህጸጽን ተመጽዩ ሓደጋይ لذي أرثوذكس بيكسان بعلى ما يجزء أرسا صرح حلوة نحن قلنا نمتن قطع زأكل نقوله كنا كحلوة حدا باب أصل زخنة حدا كهان سل زخنة حدا دياكون سل زخنة حدا مرجيتا ويممهري سل زبلة وحدا بقى وطي مدرخ سل تراحو سل شو هيكونه كل جزء كبب بوتانا أب حجر السكت وأب سبكة قوي بزم الروحو أبتحت بيكسان بزلوا بزل تزاربوا بزمهروا كحتة تزقلوا ممهران ودما بستغاغيو كوقصرو ممهران الناس وكف ابيات كشانات الله ابتحت بيت كشان كوينا كنمهار اتي اميديا زمصغن كله غفيتنا هنوسو ايغباني ميديا تافاف سلازخونه مالتيو زنبرنا صاحن يحيد قديسن بارخ زابنا እግዚአብሔር ከምስካናን ይሁን ነዘማ ቦዚኦም ድማ ስሕት መኻን ፈሊጦም ቀጥፎም ይቕለታ ካሕቱ ኦርቶዶክስ ተዋህዶ አተሐሳስባን ጻውዒትን በሁሉ ይዝቀር ማለትዩ ከመይ متان حرخ يتأفق أملاخ نتحد ودو بجا كسع مهاب أملاخنا علم كم زاف قرا مالت ما نمسب نخ يتأفق زيابير أبو مال نودو بجا كسع مهاب أملاخ نود سب كم زاف قرا اسمه كم زاف قرا زيابير لعالم اسكما تقول له هذا كما هي كله زي من بوت بوز من زبالة من تخ يتأفق نبر من تخفر رايكم من تخ يتأفق مصر زي قبل العلم عنهم إتكم أي تتقصوا أي تفردوا كيف فردوكم زبلوا كم بيتولوا زين أي دوغما سلازخونه قل له حتيات هيكونن سلا قل حتياتنا ناي كله زيابير زمرمر سلا قل حتيات كن زاربون عقم بقعتون يبلان فقر دنجل ماريم جن كزاربناي فقر ناي ميتاچن جن بحجون كواصنايو سلميتاچن تمال قدسان بزح واغا خفيلوم حجون اببسنا هالو ابكنات ابديقونا ولاو مؤمن واغا خفل كله واغا هنكفللاينا نقدس دنجل ماريم لذي واقع مالت بجانتي بجا خمتي እግዚአብሔር በጃ ዝኾነና ቅድስት ድንግል ማርያም ኣብ ህይወታ ስለና በጃ ዝኾነት
تاي بجا خوينا ميتاችን سلينا نفكر ود حقفا استنكراتت بزح مكرا حموشه ناي دنجل مريم حموشه حزنات نبلم كبت حزنات እቱ ሁሉ ናይ ደገረ ድሕነት ስለና ንخፍጽም መታችኑ ዋጋ ከፊላ በጃ ንብሎ ዋጋ መክፋል ማለት ይሞ ሰማይታት ዋጋ ከፊሎም ሐዋርያት አቦታትና ዋጋ ከፊሎም ናይ ነዛ ሃይማኖት 318 ሊቃውንቱ ዋጋ ከፊሎም ወ አጋ አሲና ተበላም ሐዋርያቱን ንሰለስቱምት አብ ጎይቶትና መምሃራና ክንብሎም ከለና ጎይታ ሓደ እግዚአብሔር መምሃራና ክንብሎም ከለናስ ሓደ ይትመምር አልዎ ሊቅ ዘንበለ እግዚአብሔር ሓደ ይትመምር ሓደ እግዚአብሔር መምሃሜልና ዳ መምሃራን ንብልዳ ሞንስ ለይኩኑን ሁሩ ወመሃር ዝበሎም ስለዚህ ፈውስ ኻይሎም አድሕኑን ሕሙማት ካይሎም ስለዚህ ከምዚ ስለዘበሎም ስለዘድሓኑ አምላኽ ማለት ተዓነት አዘራርባ አንተ አተሐሳሰብ ስለዚህ ነገረ ድህነት ንሰባት ምእመናን ምድንጋር ከምዚም ዓይነት ናይ ፕሮቴስታንት አስተምሮ አዘራርባ ናይ ተሐድሶ አተሐሳሰባ ክንጥቀወሎም ይግባዩ ሜታችን ዝግባ نخبر نفكرة مرانيتنا زتنا حوتنا نجستنا ونبلا نجستون وتكون نجس بيمانة كذبلا هذه نجستنا نجست لبنا عميتاችን ስለዚህ ከም ዝኽኑ ከለና ዝሐሙ አጋንንትን ሐላ አጋንንትን መናፈቃን ይሞ ስለዚህ አንቲ ዲማርያት አስኾኑ አጽራረ ማርያም እግዚአብሔር ካብ ቅዱስ ቤተክርስቲያንና ይርሐቀልና ይውጻልና ፈረ ድንግል ማርያም ሕጁን አይነጉዱለኒና እንፍቅራ ምኽንያት ስለዘለና ሕጁን ከነፍቅራይና بزي مهنات هيكوننا نفكرة زفكر أملاخ زولدتنا تفكر قد نصتون سلازخونات نحجون كنفكر عنا زيار أملاخ مسكدست أمنتنا ينبرنا كنموتون أب أمنتنا كأمنتنا خيتنا وطنا كسع مودعتا ولد واحد بمبال دوغمان كأننا أصنع تحلق دسبيتك شانا نقرد هنا بزقبا فليتا بزقبا نعناون اتمهرنا دسبيتك شانا لاتنا ما نم كحلفيو دسبيتك شانا أي تحلفنا لذي كل جزء أبز مدري كنبر كلنا بزقبا أبوتاتنا زخونو نزوزهم كمتي ساتنايل نقول لاتهم أنا فتيركم سولم بزقبا نسمعك بزي قبا أجن أين سمعك زولو كل جزء لك أباس خوينو من فوقنا كذا تنتبجيجن أين سعوان أين خطولهم لذي منافق مخان تحوار منافق مخان زي كبيديمو نحناون انتاي تجمعلو تهاويخنا عنده أين زارب انتاي ما أنتوبنا زاربنا أنا بلنا كابات أروي الأمحرنيا كم زيوم عينات أسمسلتي حسوتي أبكتي خدرو رز دليو بمشات مستحدثو بقطر مستوحدو بقطر طعيات بليتي حما نقرات الصرحو كن كون يقبان حدا عينات بحري حدا عينات كايدا أو حيمانوت أبدوغمان كأننا مرقتنا كنعو كون يقبو يمو قدس امنتنا أرضو صالي بيكشان نزل عالم تسمعنا عناون امنتنا يسمعنا زنبرنا صانحيت نزي مسل نيرو برقص بكاب 3-4 كحلف زي بلنايو نوح خيدنا هنا جنزابي ودما نيشتي مسل كوناتات لبسب كيوخ بعقمنا زاكل ملختنا محلال فالنا نزي مسل صانحيتنا برو مشات فريت واهدو زحفس